स्टूडेंटानو ته پبجي فری فایر لایو لډو ضرورت دي په ضرورت ما ته یو کس سالار یو کس ځان برس برکو یو کس راته ما سره غټ موبایل نشته ټچ موبایل اور ما سره خو ساده موبایل دی وړو کی اور زه میډیا نه پیژنم فیسبوک نه کوم ټویټر نه کوم او ما سره وړو کی موبایل دی او زه گیمونه نه کوم اور ما سره ساده موبایل دی ساده ما ته پته ده ته په وړو کی موبایل کې د مارانو گیم کې لکه د ما توجه انګریزانو کار کړی دی کتا تبا کئی تا پا وڑو کی موبیل کی دیزان کی میرے پاس تو وہ چھوٹا غیر کم کار کر توجہ دادا غیر سازش نے زما سٹوڈنٹ طبقہ زما ایجوکیٹڈ طبقہ پبجی فری فائر لایو لڈو کی مبتلا دے پہلا کی مروت کے لکان پبجی کئی کلی کئی فری فائر کئی کلی کئی لایو لڈو کئی کلی کئی دادا غیر سازش نے مخی پا ڈرون باندے میں ملک خرابو ایٹم بم میں ملک خرابو نن زمادہ پاکستان ایجوکیشن زمادہ پاکستان نظام تعلیم خرابو رہا پارا اغیار دو نوجوان اور دو سٹوڈنٹ ذہن خرابو رہا پارا پبجی شروع کر فری فائر شروع کر لایو لڈو شروع کر توجہ ٹیچر حضرات موجودی پروفیسر کم سٹوڈنٹان چی دا موبیل گیمو نہ کئی ہوم ورک کولی شی سٹڈی کولی شی دا موبیل دا گیمون والا سٹوڈنٹ نا ڈاکٹر انجینئر سائنسدان دا پاک آرمی کرنل میجر دا خیبر پختونخوا دا پولیس ایس پی ڈی ایس پی ای سی چو جوڑی دیشی اسلام اور وطن عزیز پاکستان دا گیم نہ میں نے کہ گیم کو ایکسرسائز والا گیم ورزش والا نہ موبائل گیم سر ورزش کی مسل جوڑی گی مسل ایکسرسائز کی گی دا موبائل دا گیم نہ چاچا بائیکاٹ بس نقد توبی و باسو نقد نا ارادی نا پیرادو ہم تبلیغان لڑو باسو اولی کا سلور ناشتی اولی کا امیر صاحب او دا چلی ارادہ اولی کا ظالم شرکالو شو ارادی کے دا خیرن بچے چاہتا سی روزی رملانا ارادی میں نمانا نقد توبی موباسو دا ڈبل زیرو پشان توبا ارادی نا بس خلق اسلام پوری خان دی عالم پوری خان دی اور تم کڑے ہو جاتے ہو سوشل میڈیا پر بس مذمت کرتے ہیں مذمت دا پیغمبر پشان کی گستاخی کی تم صرف مذمت کے لیے ہو قرآن کو جلایا جاتا ہے تم مذمت کرتے مذمت صرف مذمت نکو مزدل دا دی بازو مرمت دستر گرز گئی ہے مزکا چل نورز توجہ ادھے خورافات نے توبہ پکار دکھا